It's the motherfucking D-O-double-G. Snoop Dogg. It's the motherfucking D-O-double-G. Snoop Dogg. Oh no. السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں زاہد اقبال تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی کنگ۔ جناب، اڄ اساں ویندے پئے ہیں تحصیل پہاڑپور دے ناظم سید کامران شاہ دے کولوں، جیڑھے اس ٹائم تحصیل پہاڑپور دے ناظم ہن۔ اوندے کول ویندے پئے ہیں، اوندے نال ملاقات کریسوں، تہاݙی ملاقات وی کریسوں۔ تے اگر تساں ساݙے چینل تے نویں ہو تاں چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرینے ہیں ویڈیو۔ چلوں۔ ویندے پئے ہیں، اتھاں ونڄ کے تے تہاݙی انہاں دے نال ملاقات کروانے ہیں۔ جناب روانہ تھی ڳئے ہیں تے نال ݙو چار سنگی ہور وی ہن، او اڳاں نکل ڳئے ہن ساݙے توں۔ تے ویندے پئے ہیں، انہاں کوں مل ونڄوں، جلدی جلدی ویندے پئے ہیں اس واسطے۔ جناب، ݙیہدے پئے ہوئے موٹر سائیکل والے وی ساݙے نال ہن، جیڑھے آندے پئن۔ انہاں تے اساں کٹھے ونڄݨا ہے کامران شاہ دے کول۔ جناب، کوٹ جائی اݙے تے پہنچ ڳئے ہیں تے بس تھوڑا ہک سفر رہ ڳیا ہے۔ جناب، بیٹھک دے اتے پہنچ چکے ہیں تے دعا کرو یار، رش زیادہ ہے، اللہ کرے ملاقات تھی ونڄے۔ وینے تے اتھوں ݙیکھاں ونڄ کے تے اوندے نال ملاقات دی کوشش کرینے ہیں۔ ہم دیوانے عمران کے، ہم دیوانے عمران کے، عمران ہی جیتے گا۔ ہے چرچے اپنے خان کے، عمران ہی جیتے گا۔ ہم دیوانے عمران کے، ہم دیوانے عمران کے۔ چوروں کو دور بھگایا، جو بولا کر دکھلایا۔ چوروں کو دور بھگایا، جو بولا کر دکھلایا، جو بولا کر دکھلایا۔ احسان ہے، احسان ہے، احسان ہے اس انسان کے۔ احسان ہے اس انسان کے، عمران ہی جیتے گا۔ ہم دیوانے عمران کے، ہم دیوانے عمران کے۔ بے داغ ہے شہرت اس کی، ہے اگلی حکومت اس کی۔ بے داغ ہے شہرت اس کی، ہے اگلی حکومت اس کی، ہے اگلی حکومت اس کی۔ آثار ہیں، آثار ہیں، آثار ہیں اس سلطان کے۔ آثار ہیں اس سلطان کے، عمران ہی جیتے گا۔ ہم دیوانے عمران کے، ہم دیوانے عمران کے۔ اس دھرتی کا رکھوالا، جو کبھی نہ جھکنے والا۔ سینہ تان کے، ہے چلتا سینہ تان کے، عمران ہی جیتا۔